حي على الفلاح. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، يقول الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. وقال النبي عليه الصلاة والسلام: أوصيكم بتقوى الله والسمع والطاعة، وإن عبد حبشي فإنه من يعيش منكم يرى اختلافا كثيرا، وإياكم ومحدثات الأمور فإنه ضلالة، ومن أدرك ذلك عليكم بالسنة وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ، أو كما قال عليه الصلاة والسلام. وجاء في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله نسي ما في لسيكي صدروا إن الحمبيري با حضرة مولانا دلوار صاحب أمسون مكي مغون ليرا با ولما إكرام سين أمسون أهل من سين كل لسيكي نترقى مباندكي سولي جي ركلي با أهل من سين پاکھنگ سنگھ مکشیر بائیناو سنگھ دینی ایمانی بھائی سنگھ مپاندگی تابیری بھی ایکوئی کی ایما اچھل اچھے پائپو نمک مرسی اگوندہ حیرم اما ٹوپک اما بیشو اما پی مددی بدعات انشاءاللہ تعالی بدعات کی مرمدہ پفم خرات ہم نبوہونا گنی بدعات کی حقق نبا اسی اسی بدعات نہائی باگی موتا رول اوئی با بدعات کی اوئی با اصول ضوابی ادوی ویدو میاں گے مانگت ہم نبو ہونا جگے آن با مقتدہ بدعات کی مرمدہ نئی نبا اسی فابرا فتبرا مفہم قیادہ مطان قیادہ ایک ہوئی نتاو فنجائی مددی رحمت کی وانگان گا دمی بدعات کی مرم دن وانگان ہوئی دمی اسی کی وقلون اسی چمدبر کھلی مرم دی ارال با کوچی نئی نگدہ بنی نئی نرگا ارال بسی تھدوک پا نمنبگی دمکتا کری کم با نئی ندبنا مرم اوئی رگا بدعات کو مسک کھن دبنا مرم اوئی رگا ای کوئی یہ سماج نت رگا ای کوئی عشاء عشاء سی بدعات تا لکپتا رگا دی ای کوئی شوید نمک لمک نبو ہوئی گا نی دنیا امسو آخرت تا ای کوئی مائی تھی بگی مرم ہوئی رگا نی مرم ادنا بدعات کی مرم دا کھننا با سیمک رحمت نی بدعات کو بدعات نی نتاک پا کھن با سیمک رحمت نی کریگم با ادو کو پھنگوک تا باتا رگا دی ادو نی رحمت نتری با سی ادو نی آران بس ہاں با دا سی کسی کوئی وخل تھم سی انیسو با فم امنا بدعات کی تعریف بدعات سی کرم ہائنا کوئی بنو ہائی بسی کوئی کھنگوتا ہے مدودی بدعات ادو بو کوئی جو پولنگ کرانی قرآن حدیث مطلب سنت رسول علیہ السلام صحابہ کرام تابعین امسن تبع تابعین
مخوي كونا بعاسه أسي أسيني دين دا بيس ويدوري سه كاريك ما قوة ما ياي نترجع يادي لاي نترجع لاي تي ينقطع ترجع دي هاي ربع كلام سه ينعني كوينا قرآن سنة يعني حديث أني سه ربي عليه الصلاة والسلام كي بنسي صحابه كرام رضوان الله عليهم اجمعين تابعين رحمهم الله تبع تابعين ما هو شيء ده ينغني اسيدا اسيني هو يجيب بس انا كم بقول ما انا ابي ربي بدعت كي ديفينيشن شنغا هو زيادة في الدين او نقصان من دين ده هنگت با نترغا واخان با دين سي مقوم بانا الله رب العالمين فيرك بني مرمتنا هنگت باقي عدكار اكوية دلئتے دين سي مقوم بانا complete وينا مقوم بانا الله رب العالمين ننازل تو بكرمي ادو دا واد حل با کمی وحل با نقصان وحل با اسی کنام کی عدكار نتے قرآن دا الله رب العالمين نحي بيري اليوم اكملت لكم دينكم نشيك نويدا سيدا نكوي كي دمكتا اينا يعني الله رب العالمين مقوم فعلا بني نكوي كي دين واتمنت عليكم نعمتي امسن نويدا ايجي نعمت مقوم فعلا بني ورضيت لكم الاسلام دينا امسن دين اسلام سيبو دين وينا دھرم وينا complete way of life وينا نكوي كي دمكتا الله رب العالمين اينا سنبي ربني مرمتنا كناكم بنا هكذا بنا مرمو ايركا بدات توبت عرقتي نترقا وقت حال بنا مرمو ايركا بدات توبت عرقتي دين مقوم فار باتو دا والي هاينا ايكوين سابت توبو اي بي اي نترقا ايكوين هنگت حال بو اي بي اي دين مقوم فار بني ايكوين حبچن بي سمت حوتا دي لو ثوق بي سمت حوتا دي ادونا بدات اي بس ايكوين خاگت امي هنگت حال با ايكوين كي اوتكار نتے وقت حال با ايكوين كي अधिकार नते असिर खंग दो मेन पॉइंट मा मतु दी दीन दा हेंगत पदुनी बेटा दो इसे दुनिया के वो पसकता हेगत हल बसी वो बेटा आज नते ऐसा मत प्रैक्टिकल वो खेंगे मतु दी मी के आना हंगे बेटा स्ट्रीट प्रेस तो रिसी से बेटा नत जाए ना एरोप्लेन थोड़ी सी हाना नबी अलैहिस्सलाम की सहाबा की कुरान दा हदीस दा तबेईन दा तबेईन दा फंगराए ना कॉन्सेप्ट क्लियर हो गया मी मतु दी दुनिया दा हेंगत पदुनते बिदात दीन दा हेंगत पदुनी बिदात से मिसाल के तौर पर एक पब्लिक खरीद में घंगा नबो होने के बा दीन ओई न तोरगनी दुनिया के ने हेंगत पदा अकाय बलेते मिसाल के तौर पर एयरप्लेन कोई को तार के एयरप्लेन से केसो दीन की निखल लगा दीन ने निखल लगे रहते अदो न सिख से बिदात नते एको सी स्ट्रीट तक असिख से बिदात नते असो मायना दुनिया के नो नो टेक्नोलॉजी सीजनरी सिगी इफ माइक सीजनरी असिक से बिदात नते मोबाइल हाने के मतंद ले हम दे सिगी से बिदात नते दुनिया की ओई बा पोत हेंगत बबो बिदात कह दे दीन की ओई बा पोता हेंगत अल बा हपचल बा अदु को कवी बिदात असि ने कोई खंग दब अनि सुबह मना बिदात ओई दबगी मरम करी को पोतम की एग्जांपल नजीर ले बता रदी अदु की पोत तो बिदात लेते मिसाल के तौर पर अजी के मतलब दा मदरसा सिंह ले मदरसा अजी की सिस्टम असीदा मस्जिद तक ही मपांदा नबी अलैहि सल्लतु वसलाम की जमाना दा ले रंदे हदीस तक ही सुदु गुंबद शक्ल दा अजी की बरोजा शक्ल की मदरसा सिंह से ले रंदे सहाबा तबीन सुमैना मरु होइबा जनरेशन सिंह अदु दा लेते अदु बेदात होइगा निरा कोई मरम दी नजीर मा की एग्जांपल ले मदुदी नबी अलैहि सल्लतु वसलाम के दा असाबे सुफा सिंह ले रमी دنیا کی مطلب ہوں فاو تھا دو لگا لوین مت دو لگا اللہ کرتے کی دین کرتے کی لئی با ادو کی نظیر ایگزامپل لئی مدرسہ سے ادو ناسی کی سی بدعت ہوئی بھی آدے نسی سمائے نہیں کوئی نہ مائکروفون سیزن نہ دی مائکروفون نسی نبی علیہ الصلوۃ والسلام کی صحابہ کی تابعین کی تبع تابعین کی زمانہ تا لئی تے اسی بدعت ہوئی گئی میرا کوئی روئے مرم دی ماں کی نظیر لئی ایگزامپل لئی خود نبی علیہ الصلوۃ والسلام کی زمانہ تا کریکم وہ وانگا کو متم دے مکبر سیزن رمی مکبر ہے بدی ایمان ناز نماز سولے نتر کا جنازہ کی نماز سولے بیت تے بھی اوا نا ما کی جو ریپیٹ توبہ ادو کو کوئی مکبر ادو کے نذیر سی کی صفانی ادو نا اسی کی سی بیداد نتے اے کوئی دا کھنگا بنا مرو ہوئے لگا میاں مو مہایا با دنیا کے کو سی کی سی کلیئر ہوئے تو میسنگ نا امت تا چمم نہ ہوئے ہلے مو مو کی واہ ہے لگا
خانه بطن دي لاي لين برا ادو دي بيداد نترا باي لاي دا سي بيداد نتي مرم دي سي سي دين دا هنگا دل بنتي اسی کونسپ سی ایکو اتنا ہے فتنا کلیر ہوئے کو مطا ہوتا ہے کاری کمبا ایکو اینا بیداد کوئی بتا رہا گتی ماں کی بیسک پرنسپلز ایکو ای خرق ہنگبا مطا ہوتا ہے بیداد کی پرنسپل رولز تحل گتا میں دین اسلام زندہ بات مقبول اللہ اور بھائی لوت پہ کری مطا ہوتا ہے ایکی جوش وال والا لائی رہنا جوال کی نماز لاؤنا سو لگے یہاں نہیں رہا یار ہوئے بھائی میں نہیں رہو تمہیں نے سوگت اب دو لاؤنا سو بھی ہے تو مائنا فجر کی جماعت سے لاؤنا سو بھی شریعت کے حکم نے ایک ہوئی نا اب آپ نے مسیح اہنگ ہوگا تو مطلب اہنگ کی مطلب نہیں ہوگا تو مطلب نہیں ہوگا تو دوسرا پیر ہوئے اہنگ کی مطلب ہاتھ چلے رائے ہاتھ چلے گا کریں گے وہ تمہیں نے فجر کی نماز اسی جماعت سو بتا رہا دی تمہیں نے سو بتا رہا دی جائز ہوئی نہیں رہا یہاں نہیں رہا لاؤ وہ بول ایک ہوئی نا تمہیں حلوے یا رہے تمہیں ببو ایک ہوئی نا لاؤ حلوے یا رہے سی سی اللہ رسول کی مرضی دنی دین سے دین سے کنائی مرضی تو نا اللہ رسول کی مرضی دنی کوئی کی مرضی دنی تے کوئی کی اپاں بدنا تے ادنا لاؤ ببو تمہیں حلبا تمہیں ببو لاؤ حلبا اسی کسی نا عمل دو چھو کوئی بتا رہا کسو طریقہ لابنا مارا گئے گا بداعت ہوئے مثال کے طور پر نا کوئی دکھنگا بیتا مکتا آئے گے کنا گمبا مشک امنا جمعہ کی نمیتا انی صبح خطبہ دا ایام با خطبہ دا کوئی نہ تابنی ان اللہ و ملائکتہو یصلون علی النبی اللہ رسول فرشتانہ اللہ رسول فرشتانہ رسول کی مطلق درود شولی یا ایو الذین آمنوا صلو علیہ وسلم تسلیمہ کریم با ہے خطبہ آیام با دلاغ پنی اب لاغ کرنے امام صاحب سنگھ مونتا ہو کنا گمبا کھنگت دار سو انی سبا خطبہ دلاغ پنی اسی کسی در اللہ رسول پہ وفم لئی برا لئی تے کنا گمبا نا کنا گمبا نا محبت محبت نبی کی محبت نہیں آئینا کنا لاؤ دنا آتا دا جمعہ کے اندی صبح خطبہ آتا دا درو شریف سنگلک بتا رہا دی سوا پھنگا نہیں روما فتوہ شامی دا لائے لیتے دو گناہ نینا لا لینا بیداد نینا ایک ہوئی سیدتی الحمدللہ پانل دے دی پریکٹس تو لیتے ادو نے کشو مشکل نہ تے ادو کہ ہندوستان کی مخم کہہ دے لائے ادو کی اندی صبح دا لاؤنا سول با ادو کی مخم دو دا کریکم با درو شریف سے لاؤنا سول بنائیں تھنگ بتا رہا دی علماء دو دا ہائی نیا درو دیاد رہے نا کری آئی نہیں درو شریف کو یاد رہے نا نہیں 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 درو نتر یادری سے لاؤنا سول با دنی یادری سے ادو نے کری گا ہائی نہیں اسے لاؤ دا پوت کو تمہیں حل با تمہیں نے شبید ہوئی پوت کو لاؤ حل با آسی نا بیدات ہوئی بگی مرم ہوئے ادو نا ایک ہوئی نا شکم با پوئنٹا علماء نتا با ایک ہوئی نا ہیٹا ایک ہوئی کی دل گیا ہیٹا اپا ہم بدا مرم ہوئے رگا ایک ہوئی نا شاو بتا ہوئی دمی علماء نے کرے گا ما پوڑا ما بیدات نہیں آئے رہے نتر اگر نتے آئے رہے ادو نا ایک ہوئی نا ہیٹا چونگ جندن یاو بھئی مطاو ستا تا دے ایک ہوئی نا توبہ کے مطاو ستا تا دے علماء کی مطاو نہیں علماء مسئل دان رگا پھائی پھا دے ادو ہی دو علماء نتا رہے دمی ایک ہوئی ایام با اسی کی کنفیزن کی شکار نہیں ادو کا میوے بگی ذہن دا کوششن ہم بیداد کی مرم دا چو با کوششن ہم لائے ادو کی انسارہ اپنی رو بوانا کے کنا گو منہ کھنگ دا بتا آئی دی ادو کی دو کنفیزن لائی بتا رکھا دی میوے بنے کھلے اسو کی آم با مینہ لائے بیاب رائے آئی دی کری کو مطان دا لائے کو لوئی نمک کی اس کی خوئن تاوش آیام با لال برنے اما نہیں میں بلا لیسے لیکن اما نہیں جو لال دی آبا دو دی لوئی نمک آیام بنتا ہو بنی ادو میوے بتا کوششن ہم لائے اسو کی آم با لال بکا می انی تنگ اہم تنگ لان اتائینا لان دے ہر کمی یعنی تنگا ہم تنگا لارے ہر سے ویان سے لار بکمائی ہوئی دوری ہے ویو بدے کوششن ہم لائے ایام بمینا چنبن دوئی ہے بگی کوششن سے لائے با اسلام دا دو کی دو اپن رتے دلیل برمان چنبن دونی چنبائی رسے قرآن دا اللہ رب العالمین ایک ویدہ پاکم پی بیری وَإِن تُطِعْ أَكْثَرَ مَنْ فِي الْأَرْضِ يُضِلِّوكَ عَنْ سَبِيلِ اللَّهِ کریکم با ایام بمی بو ننگا تنیلو بتا لگا دی آیا نحاک کو ننگ بو اللہ کی لمبی تکی فیدو خلقی نے میوے بیان بگی نیچر کہنا ایت تبیعون الا ظن مخوی دی منہ ایام بمی شک کرے با ظن شک تا حج ویرم بے ویرم دبے یا ہیتا ایمگا چپنی سنگا ہے ربا وَإِنْهُمْ إِلَّا يَخْرُسُونَ اما سن مخوی دی مطلب ایام بمی شک مخوی دی کرنا یخرسون اکل ہیتا ویرم بے ویرم دے بے یا ہیتا چپنے با میوے با ایام بگی کوئی ایمگیو میوے با ایام بگی نیچر دکیانا تحقیق تو با ریسرچ تو بنتے سون دا ماں چلی ادو دیکھا چت کے انچت پنے با ادو نہیں اشارہ تو رسے می مسین یام بنا وہ نمت چنبل آلوہ کی ثابت ہوئے بیا دے قرآن مسلم حدیث کی دلیل کی بنیاد تا لم بدو ادو ہی دنی ثابت ہوئے دو رسے اسی کی پوائنٹ سے کھنگ بنا مرم ہوئے گا ایوین علماء کی مندل ایوہ میوے فاؤدہ کنفیزن کی شکار نہیں میوے مانی نسوال امانی ایک حاجل مطم دا مدھو مرم نائے دے جواب پیمہ مدد کھنگ دا بدے گئے نو می آمی آم دا بنتے قرآن مسلم حدیث نے چنبا ادو ہی دنی مین بنیاد ہوئے سے بہرحال مرم سے کہنا
أمانا بدال هالبكي كأنه هو أكن نبى متم الله رب العالمين في دبدا إخوينا إخوين كي ما كيدا كي متم تصلبا أسي كسي الله رسول كي ما كيدا كي قرآن سنة سري يتكي حكم كي متم كي ناكك نبى فيكس تايم بيشيش متم ما كت تبدا إخوينا إخوين كي طرف تجي هتصل بتا رغدي أدونا بدال أو إخوين كي مرم أي متم ما كي مثال فيري قرطبادا يعني هذيك إسبانيشي دا متم ما مسلمان كي ساشن لي رمي أدوه كري عمل ما رمي فجر كي هيك نماز بتونگا ہر انسان قران کی تلاوت تبھی سنیا ہے با بذات خود قران تلاوت پھئی کنا گوم بنا موئی تا کری تے بیرا دان ہری سے کنا گوم می فرق قران تلاوت تو تبھی تھوکن چا پتہ ردی مثال کے طور پر مسجد تک کی یا ایو کی ہے متم تو قران تلاوت تو سے فرض نہیں تے با واجب کی نہ تے با ابھی متم تو فکس نہ تے با زور متم دسیا ہے فجر متم دسیا ہے تہجد متم دسیا ہے متم کت تے با لیکن متم خرج ہوتا مکوئی کی زمانہ تو کہ میے گھرانا اسی کے سے ایک دم متم تو تو فکس تو ہوا ادو نہ متم تو کہ علماء نا ادو کی تو بدعت نہیں ہے کہ با قران تو پورا سوبے کی بدعت ہے اسے قران سوبے کی بدعت ہے اسے فان فضل كلام الله على سائر الكلام كفضل الله على خلقه قران متی مگول بیان تو ہے ایک دم اللہ گا مخلوق کسوئی نے سمائی نہ قران گا تو کتاب کسوئی نہیں سنیا ہے با تو چل با من قرأ حرفا من كتاب الله فله به حسنه كما قوم القران كما سلطة نيكي بغني والحسنة بعشر أمثالها أدوك بي ودا نيكي كدي أمدا ترى بي لنا دوك أنا القران كي نبل لكن القران برا بيتا تو يس القران سو بمرا القران بو ما كي متم تو داي كوينا كوي كي طرف تي هيدي كتر بو متم تي كوي كتر بو اسي كي مطلب فجر متم دا القران سو لي هاي بري كي نتي فجر متم دا القران سو بي دو ميابا روي نا ميو چي دان ميو رکھو دو نترگا لالین خلق پتو متم تو ضروری نہیں خلق پتو ابھی وہ خلق نہیں لارے سے قران تلاوت ہی کوئی انشاءاللہ فجر متن تو گدم ہے با لیکن تو رو ہوئی نا سو دم میدا عقل تو با اسی چتا روئے مثال ہوگا متم میں کوئی نہ کچل با کیوں عرفات کی نمیتا اچھا وہ متی مگون نہیں عرفات کی نمیتا روزہ ہے بس سنن نہیں ماں کی مگون متی مگون کہنا ہو کہ بتائی کہ گناہ معاف تو نہیں ہے کیا فضیلت نو الحمدللہ لیکن نمیدان تبھی ماں کی کوئی عمل ثابت لے برا سنت شریعت نہیں لے کے متم تو دب متم ہو کہ امت مسلمہ دا مدد عرفات کی نمیتا عرفات کی نمیدان سیدا مفہم کھرا دا دنیا میں سب منتے مفہم کھرا دا متم کھرا دا تو کیا دی میں کل لگا جماعت کے ساتھ ہے کل کل مسجد چل گا عمل عبادت تو کری ہے عرفات کی نمیتی عبادت ہے عبادت تو لال ابن تے عرفات کی دا عبادت کی نمیت تو فکس نتے ناگین دے تو رسوی آئے کوجل خجل کو متھو تاتے نورمیلی مسجد تو رسو کائی دے لیکن ایک طریقہ ہوئے نہیں کوئی نمیت تو کک پدو ادو یہ جنہ مرم ہوئے رگا ادو کی علماء سنگو نے متمدو دا بیداد نہیں آئی تھی اسی کسی عرفات کی نمیت کو انکار تو ریبرا نتے عرفات کی نمیت تصابی تو ریبا دی کری نا روزہ دنیا با ادو میں نے مسجد کی میں کہیں کنجل لگا توبہ کی شکل لے کیا با سنن شریعت تکی ادو نا متم کک تب پوت پو کوئی کی میں کہیں تکی کچل بتا رگا دی ادو نا سو بیدا تو ہے لے این ہائی ریسی پوچھ سنگی سنگ سی کرے آئے لے با انفرادی توبہ بو اجتماعی توبہ تمہیں با پوت پو لاؤ با متم کک تب اللہ میں رسول کی میں کہیں تکی کوئی نے کچل با شینا پوت تو افبا بزاتے خود افبا عمل رسو گناہ ہوئی نبا مرم ہوئی اسی طرح افبا کیا رہے گا دمی بیدا توبہ تارگت دی کوئی نے کلی سے افبا عمل توری میں نہیں نہیں بیدار پہلی سے افبا عمل توری نہ تے ادوی تو افبا ہوئی دے کوئی کی مرضی نہ ہا پیا رویا عمل دا ادو نا افبا یام یام تو وین سو پھنگ دمت بیدا کل محدثت بدعا وکل بدعا ضلالا انو بہت چلی با دین دا پر مغسی بدعا نیا انو بہت چل بنی وکل بدعا ضلالا بدعا پر مغ انو بہت چلی با پر مغ گمراہی نی دلالت نی وکل ضلالت فی النار امسن دلالت پر مغ گمراہی پر مغ میدنی یعنی جہنم کی میدنی اپا بنی کوئی ہے نہ تو رکتا رکھتی تمہیں کہتا تو لاہ رکتا رکھتی اپا بنی تو رکتا رسو ادوی دو جہنم کی میدن چنگلو بگی مرم ہوئی گنی مرم اتنا بیدات کو کھنگ با یامنا ضروری نہیں بیدات کو کھنگ با یامنا ضروری نہیں عمل توبہ خط کرتا کافی رہتے عمل چمب کافی نہیں منتا سی عمل توبہ خط کرنا چمب کافی رہتے بلکہ عمل دو بو چمال بے دمکتا ضروری نہیں سورة تبارك الذي دائما الملك ياري الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا نقول لكم كريك بيدا توري ميوي من هيبو زندگي موت بيري ليبلوكم بريكا تنو بيدا مكتا نقول أيكم أحسن عملا نقول لكم منون دكي قوائد دكي هنا عمل دم
خبا احسن بس فجا خبا عمل كنا تفسير دائري خبا عمل هاي بو كلمني كلغني ايك عمل دو سنت کی طریقہ دو بتا ہے بدا دو بتا لگا دی یا نہ ترسو دل یا نہ پونن چنگ سو عمل دو خبا ہوئی بیار ہوئی علی صبح کنڈیشن عمل دو اخلاص والا ہوئی بتا ہے مجد کی دمکتا شورت کی دمکتا تو بتا لگا دی سنگوئی ادو نا عمل تو بتا اخلاص جس طرح ضروری ہوئی ایک دن آئی نا عمل سبو سنتا تا حلبا بیدات لگی ہنگل بسی ضروری نہیں اچناو سنگ ایمانی بھائی سنگ ایمانی بہن سنگ ایکوئی جو عمل تو بتا حلی مولما کر رابطہ تو رگا چمبر لازبر چلو قدم ہے کری گمبا اسائی ہے تو ایلوم اللہ یک رسول ہے کتا جلبا ادو اے بتا دی میان تو دن چکتا رسول حیم فارو وگی اکی بلے گی مرم ادنا بیدات کی مرم دو فرما مگا حدیث مگا کنزل عمال کو با حدیث کی لائک تیری سیکھ سے منتال سے تیری آئی بیدات کنا گمبا تو بتا رگا دی شیطان نما بتا دوئی سنگی آئی با مرم ادنا بیدات توری بمیر دو خشو خزو حکم چنگی سنگی آئی با عمل کی پابندی ہوئی سنگی مفہوم بھی حدیث کے انہاری سے یو کنا گمبا تحجو سولا دی شیطان دھگائی بھی ہونا نیبا کنا گمبا نا دین کی کوئی محنت تو ہوتا دیا دو وہ واحد دھگائی بھی ہونا نیبا لیکن ہائی ربا بیدات کوئی کی بتا رہا گتی ہائی ربا شیطان نے انجل دے کری گے انجل دے ماں دی آم تو دیرین عمل لیکن سواب یاو دے درا ادو نا شیطان نے کنا ہوتا نہیں بیدات تو دبا کانگو سنگ دوتا ہے ماں گیا من دھگائی نوا ادو گا میان تو ریمی بیداتو ہی ربی میں تھا دو ایبا ادو کی ایک دم پرما نہیں کوئی اوپنی اچو جبا عمل اچو جبا عالم نا سیکھ سے بیدات نہیں تو دب پوتو الکشنو میون جو چاند دبا نماز کی پابندی سے تو دبا ادو کن با بیداتو ہی با عمل دو ادو کی دمکت شروع کین گھلے با عمل عالم بچے ایبا اے ما ادو تو دین سیکھ سے کرنے نا شیطان تھا دو پدو کی ایک چو با علامت نے با بیداتو ومی بو شیطان تھا دو کرے گے ماں کی تو کھانو ہے جب شیطان دکھیں گے دن ادو کو وفم با منا بیداتی کی توبہ لیکتے بیداتی کی توبہ لیکتے مینی گھنگا بول رسی آئے بچے ماں تو اسی کی افاو نہیں تو میں کمیں توبہ تو دور یو تک پا میتی یو تک پسی بھتے ہیں دکھا لیتا تھک مطن دا ماں کی توبہ کی چانس لے با ہن تھک پگے دیکھے بیدات تو رہی میتی این تو رسی دین نین کھلے میں با دین نین کھلے کو کمیں توبہ تو دور بے دین نین کھلے میں کھلے توبہ تو دور سے ادو نا ایکوئی عمل ہریان ایکت تو رسی مچک چاہ با حالیم ایکوئی ہن نگتا میں میں شاہ این تو رسی بیدار اللہ میں رات کرنے ہنگو قدم ہے ایلیم یا دھرگا ہنگی نیر لے رہا کھنو گرے نا ہے آجرہ تاہیر گیا رہا ایک بیٹا کھنو گرے اللہ ایک شیر کھنو گرے ایک کبیرہ گناہ کھنو گرے ہے بھی ہنگو یا نیرو میں شاہ بھئی یہ رمیہی دھرکتے ہیں بھی یا نیرو قرآن تا اللہ نے کری آئی حدیث تا اللہ کی نبی علیہ السلام آئی بھی لا تزول قدم عبد بندہ کے مخونگنی لین بیا رہا نین مانگ ایک کوئی حیدت جب بیا رہا حضاق بھی دنگی مانگا حتی یسألا قولن کرا ہم جنی ان عمره فی ما افنا عمر کنسی کرائی دلی لکی وعن جسمی فی ما افلا انگی حتیان پانگل کرما یا سجن رکھی وعن مالی من این اقتصبہ وفی ما فقہ مال کرائی دیتا رہی مال کرائی دیتا رہی رہی سی سی سوال میں مانگا ادھے میں انگا مین ایمپورٹن ہوئی بس سوال وعن علمه فی ما تعالى علم کے مرم دنگنی کری عمل تو رہے ہیں یہ کھنگے ایسی ہے رہے طلب العلم فریضا علی کل مسلم مسلم نپا نپی پر وقت کیوں تکتا مسلم مطلب نپا کی نپی یعنی مسلم جلے فرض نیابا ای بیٹات مسئل کھنو کیا گئی ہیمو میں یعنی رو یعنی رو ادنا ایک کوئی عمل پر وقت بیٹات کو مسئل کھنگا بہن ہے بیٹات مرم کوئی ہے کوئی مرم ہمیں مستحب ہوئی با تو رسوی آبا تو درسوی آبا تو رو گے سواب کھنبا تو درسو گناہ کو دبا ایچا جب افوا مر لیکن مستحب واجب کی تھاک کیا وا عمل سے مستحب تو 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 گالی گلوچ نت رگا تان تشنی تو بتا رکھا دی جائز نبا عمل تو بدا دو ہی کنے وا یا با عمل نہیں تو در سی آبو کونی لیکن ادو یہ نوز ضروری سمجھی ہے رہے ادو تو دمی بو چاہی رہے نت رکا تا کلہو شریف سو لیا وا ادو امام مالک رحمت اللہ یا کلائی تا ہنگو مطلب ہنگ نا پسند گی گی زارتوں کیا با آئے بتی پین پا پھندو کیا با یوں اللہ رب العالمین نہ کوئی قلوس اور مسیح نماز کا افا با پونے مستد نیا با سو رسی ہے سندر سی ہے تو بسرا سو رسی ہے با لیکن یا با مندسو اسو مائنا امام سفیان صوری رحمت اللہ علیہ کی زمان ہدا کریو ایک یہ آئمت امدہ ہمیشہ میوی گھر لے امیبا ہمیشہ ہر رکھر ہر نماز پاس وقتی نماز ایوری نماز صرف قلوز اللہ شریف صلی حالا ادو ایدو امام سفیان صوری رحمت اللہ علیہ نے مکرو نہیں ہے کہ بھائی بھی پان دبا کراہیت شریعت کی ملیئے اندہ پان دبا کو نہیں ہے کہ بھائی قلوز اللہ پان دے ہے اسے قلوز اللہ قرآن ہوگی سواب نہیں ہے نترو قلوز شریف سے سورہ اخلاصی تین بار سو بدا قرآن مکمل ہوگی سواب ہمیں ہے
حديث تکي ثابت ہوئے با مل نبا لیکن لیکن مستحب نہیں تھا نماز تو ندی لیکن ادی تو جو واجب کو کمپلسری کو نے خلوت آ گئی ادی دو بدا دو کی نہیں ہے نا رول کہنا مستحب ہوئے با عمل بو ضروری واجب کو نے خلوت آ گئی ادو نا بدا تو ہے لی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا